استیں، آ ڈاکٹر جوڑ بہ بیتیں۔ بچا واحدیں پروفیشن کہ ڈاکٹری ایں کہ ہرچ انسانے کہ پیدا کہ بیتیں داں کہ مرگا تک آ لازم بیمار بی۔ تو بیمار کہ ہرچ وقت بیتیں، آئی ڈاکٹر یات کئیتیں۔ جب ڈاکٹر تئی کرا اویلیبل بیتیں تو تئی مخلوق علاج کت کنے۔ جی۔ نوں مئے گورنمنٹ آف بلوچستان ءَ 1973 ءَ وتی اولی میڈیکل کالج جوڑ کتا۔ ہاں۔ 1973 ءَ کہ بولان میڈیکل کالج جوڑ بوتا اور مرچی بولان میڈیکل کالج ءَ 7000 ءَ چہ گیش ڈاکٹر پیدا کتا کہ تئی جو استیں کچگاں چہ بگر داں کہ کوئٹہ، پورے پاکستان اور خلیج ءَ خاص کر اور دنیا ءِ توکا تئی جو استیں بلوچستان ءِ ڈاکٹر وتی کار کنگا ہاں، امریکہ یا برطانیہ یا وتی خدماتاں دئیگا ہاں اے حوالے ءَ۔ جی۔ تو چونکہ ڈاکٹر ایک اہمیت ہے اور پدا جو استے مات پت چاراں کہ واحدیں پروفیشن ہے کہ ڈاکٹر کدی بے روزگار نہ بی۔ ہاں۔ تو آئی خواہش ہی بیتے کہ منی چک ڈاکٹرے کہ بیتے، آ ہرچ حسابا جو استے بڑ سر روزگار ہوں بیتے۔ اور یک بلائیں عزت پروفیشنے بیت سوسائٹی توکا، مخلوق توکا، مردم توکا۔ تو مات پت ہمیں خواہش بیتے کہ من چکا ڈاکٹر بہ بنائینا تاکہ آئی نام بھی بیتے، آئی مرتبہ بھی بیتے، مخلوق خدمتا بکنتے۔ تو آ کسی وتی وتی یک اسپیکٹ اے پروفیشن حوالے ءَ۔ جی۔ انچو کہ تو نام گے ایم ڈی کیٹ ءِ گا، یہ ایم ڈی کیٹ یعنی میڈیکل ڈینٹل کالج ایڈمیشن ٹیسٹ۔ ہاں۔ یہ پاکستان میڈیکل کمیشن یا پاکستان میڈیکل ڈینٹل کونسل ہیں۔ یہ جو ہستیں پاکستان ءِ میڈیکل اور ڈینٹل جو ہستیں ایجوکیشن ءِ جو ہستیں ریگولیٹر ہیں۔ اور جو ہستیں میڈیکل پروفیشن اور میڈیکل انسٹیٹیوشناں بھی جو ہستیں ریگولیٹ کنتے ہیں۔ یعنی جب تک کہ ترا پاکستان میڈیکل ڈینٹل کونسل ترا جو ہستیں لائسن مداں تو پریکٹس کت نہ کنے ایز اے ڈاکٹر۔ لائسن مدنتیں تئی کالج رجسٹر بیت نہ کن۔ لائسن مدنتیں تئی اسٹوڈنٹ رجسٹر بیت نہ کنتے۔ تو آئی ءَ جو ہستیں پورے پاکستان ءَ یکیں روچ ءَ آ میڈیکل ڈینٹل کالج ایڈمیشن ٹیسٹ ءَ گیتیں تاکہ پاکستان ءِ سجیں گونڈو جو ہستیں آ برواں۔ تو تقریباً لکھ ءَ چہ 2 لکھ گونڈو پورے پاکستان ءَ اے ٹیسٹ توکا پیش بیتیں۔ بلوچستان ءَ چہ اے سال ءَ 8300 گونڈو پیش بیگئیں۔ 13 نومبر ءَ جو ہستیں ایشی ٹیسٹ کوئٹہ ءَ۔ اور ایشی ءَ جو ہستیں اے پاکستان میڈیکل ڈینٹل کونسل بولان یونیورسٹی ءِ ذریعہ ءَ چہ نمز یونیورسٹی جو اسلام آباد ءَ ہستیں، آئی ءَ را جو ہستیں لوٹاری نیتیں، آ اے ٹیسٹ ءَ کنڈکٹ کنتیں اور گونڈو اودا اپیئر بنتیں۔ جی۔ نو ایشی طریقہ ٹیسٹ ہمدا کار کوئٹہ بی؟ ٹیسٹ ہمدا کوئٹہ بیتیں۔ نی ایشی طریقہ کار ایشیں کہ تئی ایف ایس سی توکا جو ہستیں 65% اگر مارکس آں، گڑا تو ایلیجیبل ٹیسٹ نندگ ءِ واسطہ۔ اچھا، ایف ایس سی آ؟ ایف ایس سی آ۔ اور اے حوالہ ءَ جو ہستیں پاکستان میڈیکل ڈینٹل کونسل ءَ یا کمیشن ءَ جو ہستیں وتی پورٹل پچ کتا اور آن لائن رجسٹریشن بوتا۔ تو بلوچستان ءَ چہ 8300 گونڈو ءَ جو ہستیں وتا رجسٹر کنائینتا اور جو ہستیں نی 13 نومبر ءَ یہ ٹیسٹ بیتیں۔ نی ایشی ایلیجیبلٹی کرائٹیریا ہمیں ایر کتا کہ 65% ایشی ایف ایس سی مارکس بہ باں۔ پدا تو اے ٹیسٹ ءَ نندے اور ٹیسٹ ءِ پاس کنگ جو ہستیں ایشاں ایم بی بی ایس واسطہ یعنی 55% مارکس بگرے تو ایم ڈی کیٹ تی پاس ہیں اور 45% تو بگرے بی ڈی ایس واسطہ تو ایلیجیبل ہے۔ تو یعنی ایشی eligibility criteria M D CAT 55% ہے۔ نو ہرچ گونڈوے کہ ٹیسٹ ءَ کہ نندیتیں 55% مارکس زیریتیں، آ گڑا ایلیجیبل بیتیں فار میڈیکل کالج جو ہستیں ایڈمیشن واسطہ۔ نو کہ تو کالج کرا روے، کالج گوشی کہ تو ایم ڈی کیٹ کہ تو پاس کتا، آئی ءَ ما 50% مارکس زیرا، 40% جو ہستیں ایف ایس سی ءِ بیتیں، انچو کہ تو گوشت شروعات ءَ، 10% جو ہستیں میٹرک کے بیتیں۔ پدا ایشی ءَ چہ جو ہستیں ایشانی میرٹ جوڑ بیتیں۔ انچو کہ تو سرپد ہے کہ بلوچستان ءِ توکا پنچ میڈیکل کالج آں، یکے بولان میڈیکل کالج ہیں، یکے مکران میڈیکل کالج تربت ہیں، یکے جھالاوان میڈیکل کالج خضدار ہیں، یکے لورالائی میڈیکل کالج لورالائی ہیں، اور جو ہستیں کمز انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس کوئٹہ کینٹ ہیں۔ چار تی سرکاری جو ہستیں میڈیکل کالجاں اور ایشی توکا جو ہستیں یک تئی جو ہستیں پرائیویٹ سیکٹر جو ہستیں اے کمز آئی ءَ را ما گوشیں کالج ہیں۔ نو ایشی توکا بولان میڈیکل کالج توکا ایم بی بی ایس ءِ 300 سیٹ ہیں اور 50 50 سیٹ آ سائیں میڈیکل کالج ءَ، یعنی آ بیتاں 150۔ تو اے بیتاں 450 سیٹ تی public sector M B B S ءِ سیٹ ہیں۔ پدا جو ہستیں تئی 50 سیٹاں ڈینٹل ءِ بولان میڈیکل کالج توکا۔ تو اے اوور آل بیتاں 500 سیٹ بلوچستان ءِ مخلوق کے واسطہ۔ پدا 150 سیٹاں کمز ءَ، کوئٹہ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس ءَ۔ تو اگر ما ایشی اوور آل بچاریں تو 650 سیٹاں بلوچستان ءِ۔ پدا ایشی علاوہ دگہ یک پروجیکٹ ایچ ای سی نیمگا چہ استیں، آئی ءَ را ما گوشیں فاٹا بلوچستان medical set scholarship programme, H E سی نیمگا چہ آئی ءَ بلوچستان ءَ جو استیں 150 سیٹ۔ نوں ایشاں کہ ما پلس کنیں، اے بیتاں 800، یعنی 800 سیٹ ءِ ٹوٹل سیٹاں اور 8300 گونڈو جو استیں، ایشی واسطہ جد و جہد کنگا ایں۔ تو چدو ساری مرچی ءَ چہ 4-5 سالی اے سیٹ صرف 190 بوتگاں۔ ہاں۔ پدا گورنمنٹ آف بلوچستان ءَ 2017 ءَ سئے میڈیکل کالج کہ جوڑ کتا 2017 ءَ، تو آئی وجہ چہ پدا اے سیٹانی اضافہ بوتا۔ گوستگیں اوں پروگرام من تیگ ما کتگا اور مخلوق ءَ را ما ہمے حال داتگا کہ گورنمنٹ ءَ دگہ بولان میڈیکل کالج ءِ جو استیں سیٹ 200 ءَ چہ 350 کتگاں۔ تو آئی وجہ چہ جو استیں یعنی بلوچستان ءِ نودربران ءَ یک بلائیں اپرچونٹی رستا۔ اور پدا بولان میڈیکل کالج توکا یا باقی مئے سئیں چاریں میڈیکل کالجانی توکا جو استیں گورنمنٹ ءَ پالیسی بنائینتا ڈسٹرکٹ لیول ءَ۔ یعنی ہر ڈسٹرکٹ ءِ گونڈو وت ماں وتا کمپیٹ بکناں، وتی ڈسٹرکٹانی سیٹانی سرا بیاہاں۔ تو ایشی فائدہ گشیں کہ یکے ما 800 جو استیں سیٹ گوستگیں، یعنی مرچی ءَ چہ جو استیں 4-5 سال ساری تئی کرا صرف 200 سیٹ بوتگاں، مرچی الحمدللہ مئے کر 800 سیٹاں۔ اور چکانی واسطہ ایک بلائیں اپرچونٹی ہے۔ جی۔ نوں سوال اے پیدا بیتیں کہ ایم ڈی کیٹ ءِ تیاری ءَ ما چطور بکنیں؟ انی کہ گونڈوانی کرا نی ماہے پش کپتا، یک ماہے چنشن ٹیسٹ ہیں، تو گونڈو تی تیاری بھی کتا۔ ہرچ مات و پتے یک چکے کہ آئی ارادہ اے استیں کہ ما ایم ڈی کیٹ وتی چکا را ڈاکٹرے بنائینا، تو آ متوجہ بھی بیتیں میٹرک ءَ۔ ہاں۔ آئی ءَ یک شریں ایجوکیشن میٹرک لیول ءَ ہاں، ڈاکٹر صاحب، یک ما چینے کریں کہ ما 13 اکتوبر کنگا، 13 13 نومبر، سوری۔ ہاں، 13 نومبر۔ ہاں، شر تو منا یاد دا، 13 نومبر۔ ہاں۔ تو 13 نومبر ءَ جو استیں انٹری ٹیسٹ ہیں۔ تو میٹرک ءَ کہ تئی گونڈو کہتے ہیں تو کوشش بکن کہ آئی ءَ یک شریں ایجوکیشن میٹرک ءَ برسیت ہیں تاکہ آئی ءِ بیسک اسٹرانگ بھی بیت ہیں۔ ہاں۔ اور میٹرک ءِ توکا جو استیں بایولوجی سبجیکٹ زیرگ سک باز ضروری ہیں۔ ہاں۔ اگر بایولوجی جو استیں سبجیکٹ آئی ءَ گون نہ بیت ہیں میٹرک ءَ، گڑا جو استیں آ ایلیجیبل نہ بیت ہیں فار پری میڈیکل ایف ایس سی واسطہ۔ ہاں۔ تو کہ بایولوجی ءَ میٹرک ءَ وانے گڑا تو ایلیجیبل بے ایف ایس سی واسطہ۔ ایف ایس سی کہ تو کائے تو پدا پری میڈیکل وانے۔ نوں تو کہ پری میڈیکل وانگا بے، ہما ٹیم ءَ وتی چکارا جو استیں کیمسٹری، فزکس، بایولوجی اور جو استیں انگلش، اے چاریں سبجیکٹانی سرا آئی ءِ خصوصی تیاری ءَ بکناں۔ جی۔ اور جو استیں بلوچستان ءِ ٹرینڈ ہمیشیں کہ اگر کسے ایف ایس سی ءَ 800 ءَ چہ 900 نمبر کور کن، گڑا آئی ءِ یک اسٹرانگ جو استیں آئی ءِ ایلیجیبلٹی بیتیں کہ آ ایم ڈی کیٹ ٹیسٹ ءَ نہ صرف پاس کتو کنتیں، بلکہ جو استیں وتی ڈسٹرکٹ ءِ توکا وتی سیٹ ءَ را کوالیفائیڈ حساب ءَ کتو کنتیں۔ اور فرسٹ ایئر، سیکنڈ ایئر ءَ کہ کہتے ہیں ایف ایس سی ءَ، تو آ ٹیم ءَ سک باز ضروری ہیں کہ نہ صرف والدین جو استیں یا ٹیچر جو استیں، ہما گونڈو کہ ڈاکٹری فیلڈ ءَ روگ لوٹیتیں، تو فزکس، کیمسٹری اور بایولوجی اور انگلش سبجیکٹ توکا یہ محنت بکنائینا۔ اور آ گونڈو ءَ را بھی بگوشاں کہ شما وتی کانسیپٹ ءَ جو استیں اے حوالے ءَ کلیئر بکنے۔ ایشی ءَ چہ رند کہ ہما روچا کہ سیکنڈ ایئر ءِ امتحان آئی ءَ کٹاں، وائیوا کٹاں، تو آ روچا چہ بگر داں کہ انٹری ٹیسٹ ءَ تک آئی ءَ شپ روچ آ گونڈو ءَ نندگی ایں، وانگی ایں۔ مئے کرا فارمولہ ایشیں، ما گونڈو ءَ را گوشیں کہ شما 300 ایم سی کیوز ڈیلی بیس ءَ اگاں بکنے، شمئے ایگزام ءِ جو استیں، مثال کے طور پر مئے امتحان ختم بنتیں جون ءَ، ٹھیک ہے نا؟ جون ءَ ختم بنتیں، گڑا پدا جولائی، اگست، ستمبر، اکتوبر، 4 ماہ ترا پیورلی رسیتیں، ترا انٹری ٹیسٹ ءِ تیاری کنگا۔ اگاں تو 300 ایم سی کیوز بکنے، یک روچے تیاری بکن گونڈو، 10 روچ توکا آ کن 3000، 20 روچ توکا کنتیں 6000، اور ماہ توکا کنتیں 9000، اور 4 ماہ توکا چنچو کنتیں؟ تقریباً 36000۔ 36000۔ 36000 ایم سی کیوز ءِ کہ آ تیاری ءَ کہ کنتیں، گڑا آ گونڈو جو استیں ایم ڈی کیٹ ءِ ٹیسٹ دئیگا روچیں، آ روچ آئی کانفیڈنس بھی شر بیتیں، سائیکولوجیکلی بھی آ تیار بیتیں اور وتی انٹری ٹیسٹ ءِ تیاری یک شر رزلٹے بھی کاریتیں۔ جی۔ بلے اگر کسے میڈیکل آئیگ لوٹیتیں، آئی ءَ خاص کر matric, first year, second year, داں کہ انٹری ٹیسٹ ڈیٹ ءَ تک سک باز جو استیں تیاری کنگ لوٹیتیں تاکہ جو استیں آ کوالیفائیڈ بکنتیں۔ باز جوان۔ جی شرپدار ڈاکٹر ابوبکر، باز تفصیلاً سرجمی ءَ میڈیکل ٹیسٹ و اے کہ ایم ڈی کیٹ کہ بوگا ایں 13 نومبر ءَ، آئی ءِ بابت ءَ گپا، آئی ءِ طریقہ اور رہبند ءِ حوالہ ءَ۔ تو لازمی رہبند و طریقہ کہ تو سرپد بے تو گیشتر زانے کہ منی ٹارگٹ چی ایں و منا چی فوکس کنگی ایں و چی سرا زور دیگی ایں۔ تو اے معاملات آں، تو اے معاملات الما مات پت بعداً سرپد بباں، برات ہم سرپد بباں مستریں کہ آ وتی کستریناں سر و سوج بکناں و ما طریقہ ہم بسکاں۔ تو میڈیکل شعبہ جوانیں شعبہ اے، لازم آئی ءَ گوں انسان ءِ صحت ءَ تعلق ایں، انسان ءِ جند ءِ ویلیو یا آئی ءِ قدر و ارزش سک زیادہ ایں کہ انسان ہستیں تو دنیا ہستیں، جہان ہستیں و جہان